هذا الكرسي خمس قصب حر، وهذه اطلالته. هذا الدائري وجامعة إب، خمس قصب حر هذا الكرسي. 17 متر. واجهة 17 متر كرسي. هذا شارع الخلف. طبعا هذا شارع 12، وفي شارع بالخلف هذا البلوك، في شارع، شوف الباص اللي يمشي، الباص اللي يمشي، هذا شارع بالخلف 6 متر. وهذا شوف معك هنا، هذا اسمه مدخل حول السيارة، وهذا الكرسي، شارع خلفي، شارع أمامي. تمام. وهذه اطلالته. هذا الإطلالة، هذا الكرسي. تحياتي، خمس قصب حر.